السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چولستانی ولاگ تے میں ملک زاہد اقبال۔ تے اڄ دی ویڈیو شروع کریندے سے، ساݙی ٹربائن جیڑھی نا تھیندی پئی ہے تے ایندا کم سٹارٹ ہے، پیپ شیپ لہیندے پئن۔ تے ساݙے چینل تے جے نویں آوے تے سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں آل تے کر گھنو، تہاکوں اساں ݙکھیسوں کہ ٹربائن کیویں تھیندی پئی ہے۔ چیک کرو۔ اے سی کم سٹارٹ ہے، پیپ شیپ پیندے پئن۔ اے ݙیہدے پئے واپسی والا پیپ ہے، اے پاݨی واپسی کڈھیندے تلوں۔ تے ماشاءاللہ ٹربائن تھیندی پئی ہے، کم جاری ہے۔ ٹربائن تھیسی تے اوں توں بعد ول ایندے فاؤنڈیشن وغیرہ ٻدھ کریندے اساں ول پاݨی شاݨی لیسوں کݨک کوں۔ چیک کرو، میں تہاکوں ݙکھینا بھی اے پیپ کیویں کھلیندن تے کیویں پیندن۔ آ چوہدری صدیق صاحب نے۔ آہو۔ اپݨے یار نے تاں۔ منٹ مارو، منٹ مارو۔ جلدی جلدی کم کیتا کرو، جلدی جلدی کیتا کرو یار۔ اے چیک کرو ساجی، اے پیپ پئے کسیندے جیندے نال تلے بھرما تھیندا پئے۔ ہاں، سئیں میری ویڈیو ݙیکھݨ کیتے نا، نال نال رواج کم ٻہوں سارا پئے تھیا۔ اس ٻاہوݨا اٹھݨا نہیں، صرف ویڈیو تے نگاہ رکھݨی ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ویڈیو پوری ݙیکھݨی ہے، جیڑھا کم جیڑھا نا کمپلیٹ کائنی تھیا۔ ݙیکھ، جوان ہمت کیتی پئن، نٹاں کوں ٹائٹ کیتی پئن، ݙیکھو گینڈا مچا پئے۔ ہمت کر، ہمت کر۔ ݙوہیں پھر ڳئے نا۔ چیک کرو ساجی، اے مشین ہے، ٻہوں زبردست نظام ہے انہاں دا مشین دا۔ چیک کرو، پکھے وغیرہ تے بیلٹ شیلٹ تے لڳے ہوئے نے۔ او انجن رکھیا پئے سائیں، انجن چلدا پئے جیڑھا۔ اے سی تلے بجری پوندی ہے، بجری ہے اٹک دی۔ ماشاءاللہ۔ چیک رکھو، چیک رکھو کم کوں۔ چیک کرو ساجی، پیپ پوندا پئے۔ ٹھیک ہے۔ دریفا، دریفا، منٹ کرو یار، منٹ کرو۔ ہائے، ہائے۔ اچھا، تے ویورز ݙسائے کہ مشین کیہو سوہݨی لڳی، تہاکوں کمنٹ وچ لازمی ݙسیسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیک کرو، نظام چیک کرو تساں سائیں۔ جے ساݙے چینل تے نویں آوے، سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں آل تے کر گھنو کہ سارے جیڑھے نا انفارمیشن ویڈیو جیڑھے نا او تہاݙے کول پڄدے رہسن سب توں پہلے۔ ماشاءاللہ، بور ٻہوں اچھا تھیندا پئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لڳے رہو، لڳے رہو۔ اے سئیں ہݨ ورما سٹارٹ تھیندا پئے، ورما چلسی۔ تے اے بندہ سئیں گیئر لیندا پئے، گیئر لڳ ڳئے سئیں۔ اے سینٹر جیڑھا لیور کھڑے نا، اے گیئر والا لیور ہے۔ اے ورما پھردا پئے سئیں۔ ٻہوں بہترین نظام ہے سئیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے استاد جی، کرو، کرو، کم کرو، منٹ مارو، مکاؤ۔ اے انہاں دے ہن لیور، اے لیور ہن جیڑھے ایکوں کنٹرول کریندے ہن۔ اے سئیں ریس ہے جیڑھی انجن دی ہے، او گھٹ ودھ کرݨ والی۔ چیک کرو لیور۔ کیا ہی بات ہے۔ چوکھے پیپ لے ڳئے تلے۔ اٹھ پیپ۔ تقریباً سئیں اٹھ پیپ لے ڳئے، 80 فٹ تلے برما ٹر چکے۔ تے مزید حالی چلدا پئے۔ مہربانی کر ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل آئیکن کوں آل کر گھنائے تے ساݙی ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔